وسیب دی جڑت ہے، خصوصی طور تے ایندے وچ ایں نظم دا وی ڈھیر حصہ ہے نا۔ جی، بالکل۔ تہاݙی فرمائش تے۔ بسم اللہ۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو درداں دی سولی اتے لوگ چڑھدن کیویں، لوگ لاہندن کیویں۔ لاہندن کیویں، واہ واہ۔ آ تے ݙیکھیں جو درداں دی سولی اتے لوگ چڑھدن کیویں، لوگ لاہندن کیویں، پتھریں دے بݨے ہوئے گھریں دے اندر ریشمی جسم ݙکھاں کوں ساہندن کیویں۔ ہاں، اللہ، اللہ۔ پتھریں دے بݨے ہوئے گھریں دے اندر ریشمی جسم ݙکھاں کوں ساہندن کیویں، مونجھاں کونجاں دے وانگوں چودھاروں پھرن، شام تھیوے تاں کندھیاں تے ٻاہندن کیویں۔ رات بے سیت لوکیں دے گھر دے وچوں، رات بے سیت لوکیں دے گھر دے وچوں ویݨ درد دے ولیکھیاں کوں آندن کیویں۔ اللہ۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو دردیں دی درسال تے ایں حیاتی کوں کیویں روایا ویندے۔ اپݨے اکھیں دے ہنجواں کوں پالݨ کیتے بے وسی کوں وسیلہ بݨایا ویندے۔ معصوم دے ہونٹ سیتے ویندن، اوندے جذبیاں کوں سولی چڑھایا ویندے۔ عید دی رات ہے توݨے شب رات ہے، دڑکے ݙے ݙے تے اوکوں سمایا ویندے۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں، آ تے ݙیکھیں جو ڄمدے ہوئے ٻال کوں طول صدمے ملن، ساہ سانگاں ملن۔ گھٹی ݙکھاں دی اوکوں پلائی ونڄے، اوندے کنیں دے وچ بکھ دیاں بانگاں ملن۔ دھیریں ڄمن تاں پیو ماء کوں جھورا لڳے۔ سیندھ سرمے ملن، نہ کوئی مانگاں ملن۔ چاندی کھنڈدی ونڄے توݨے سر دے اتے، سیج رنگلی کیتے صرف تانگھاں ملن۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو روہی دا راول اتھاں کیویں جیوݨ دی خیرات پندا کھڑے۔ آ تے ݙیکھیں جو روہی دا راول اتھاں کیویں جیوݨ دی خیرات پندا کھڑے۔ اندھارے دے وچ گنگے لوکاں کیتے سنڄے سجھ توں فقط جھات پندا کھڑے۔ اتھاں بکھے بھبھر گھن تے کوئی نہ سمے، اپݨے مولا توں او رات پندا کھڑے۔ اوئے تسی روہی تے روح نال رڄ تے وسے، تیݙی ساوݨ برسات پندا کھڑے۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو اڄ اپݨی دھرتی اتے بے زمینی میݙی، بے مکانی میݙی۔ میں چولستان دے تمام دوستاں واسطے کہ آ تے ݙیکھیں جو اڄ اپݨی دھرتی اتے بے زمینی میݙی، بے مکانی میݙی، وے بُتھے بھردے ہوئے قلعیں دا سینگا ہاں میں، کون سݨدے پراݨی کہاݨی میݙی؟ بُتھے بھردے ہوئے قلعیں دا سینگا ہاں میں، کون سݨدے پراݨی کہاݨی میݙی؟ میݙی بُتھے بھردے ہوئے قلعیں دا سینگا ہاں میں، کون سݨدے پراݨی کہاݨی میݙی؟ پھیرا پاویں کݙاہیں میݙی روہی ݙو، ہر کرنگے کوں سمجھیں نشانی میݙی۔ میݙی دھاں میݙے ہوٹھیں تے موئی ڳئی، میݙے ڳل اڳوں نی بے زبانی میݙی۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو پڑ تے پئی ٻار ہے، لوک آندے کھڑن اپݨے لاہݨے کیتے۔ آ تے ݙیکھیں جو پڑ تے پئی ٻار ہے، لوک آندے کھڑن اپݨے لاہݨے کیتے۔ ٻار ݙے تے بھتاریں دا لیکھا کیتم، کوئی گھلیندا ریہا میکوں تھاݨے کیتے۔ میݙے ڳنڈھلے کلہوٹیاں وی ٻاہندیاں ریہاں، ٻال روندے کھڑن شے دے داݨے کیتے۔ سال پورے دا پورھیا ایویں رل ڳیا، میکوں دھوں وی نہ بچیا بھاݨے کیتے۔ اللہ۔ آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں، آ تے ݙیکھیں جو حاکم دے سرکار اتھ، اوندا لکھیا ہے پڑھ پڑھ سݨیندے ودن۔ جنہاں اکھیں کوں خواباں دی عادت پئی، انہاں اکھیں کوں اندھا کریندے ودن۔ جنہاں ہوٹھاں تے لفظیں ٹکاݨا کیتے، انہاں ہوٹھاں توں ہر حرف چیندے ودن۔ جیڑھے ہتھ ہن جو سچ کوڑ لکھدے ریہے، انہاں ہتھاں کوں کاں تئیں کپیندے ودن۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں، آ تے ݙیکھیں، آ تے ݙیکھیں جو دھیاں کوں ٹورݨ کیتے ماء نے پورھیا کیتے سوالی ریہے۔ آ تے ݙیکھیں جو دھیاں کوں ٹورݨ کیتے ماء نے پورھیا کیتے پیو سوالی ریہے۔ دھی دے سر تئیں پنی ہوئی نگاہ دے پچھوں اپݨی غربت دے ہنجو سنبھالی ریہے۔ سوئیاں توݨے جو ساہ کوں چھکیندیاں ریہاں، زخم ہتھاں دے تلیاں تے پالی ریہے۔ وچولے کڈھویں سجھے ونڄ امیراں دے ڳل، سیپ کڈھݨ والے ہتھ خالی وی۔ ہائے، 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 ہائے۔ آ میݙے دیس وچ۔ واہ، واہ۔ ݙیکھی جو دھیاں تاں دھیاں ہوندن، کیویں کیویں بھراویں توں واریاں ڳیاں۔ اوئے کاروباری دی کالی سیاہ ریت وچ لاواں لووݨ توں پہلے ہی ماریاں ڳیاں۔ ہاں۔ وٹے سٹے، سوری، وٹے سٹے دی سولی وی چڑھدیاں ریہاں۔ ونی تھی تھی کریندیاں او واریاں ڳیاں۔ ہاں۔ وٹے سٹے دی سولی وی چڑھدیاں ریہاں۔ ونی تھی تھی کریندیاں او واریاں ڳیاں۔ ماواں ہائے ہتھ کر کر اکھیندیاں ریہاں، دھیاں بابل دے دل توں وساریاں ڳیاں۔ اللہ۔ آ میݙے دیس وچ، آ تے ݙیکھیں، آ تے ݙیکھیں جو ریتاں رواجاں دے وچ ساری عمراں گزاری اسیریں وانگوں۔ لوک ہا سمجھی کھڑن حاجت روا، سوچ جیندی ہے بوکھر ہندیرے وانگوں۔ اوندی درسال روز چمدے کھڑن، فکر جیندی ہے اپݨی فقیریں وانگوں۔ اوندے وسبے کوں آسیب کھادی ویندے، او تاں دربار تے ٻیٹھے پیریں وانگوں۔ اللہ۔ آ میݙا جان، آ میݙے دیس، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو میݙے مقدر دے وچ اوکھے پینڈے ریہے، پندھ کشالے ریہے۔ تیݙے سانگے ݙسا خوشیاں کتھوں پناں، میکوں ملݨ کیتے ݙکھ اٻالے ریہے۔ میݙے سانگے تاں بدرا دی دھپ وانگوں ہن، اے ہنالے ریہے یا سیالے ریہے۔ تیݙے ہتھاں تے مہندی اونویں نہ لڳی، میݙے پیریں دے وچ اونویں چھالے ریہے۔ چھالے ریہے، واہ، واہ۔ میݙے پیریں دے وچ اونویں چھالے ریہے۔ اے اڄݨ وی ہے پئی، لیکن میکوں اڄݨ اتنی یاد ہے۔ بس ہی اللہ کریسی کہ محبتاں والے دوستیں کوں۔